سلام كبرات خطاتلتي إيرتران ميديا نيتورك نامناي لومي فلوين عمقوتن زلو مدب زينا بدحن متأخم لوم ربع 15 ميازيا 2026 اتا ماكلاي مبرق زكاي زلو كوينات هاندبتاوي وتحضرون دبلوماسيون مدرخات يخفتلو اللوم كساب فتصام مدبنا مسانا خصنحنا عدمنا نابت زرزر زينا كنسجر أمريكا قبل على ودباتن ماياتن إيران زأوجته وتهدراوي مرقات سوني أب جبري كابزو على ندحار أب تبحري كبد وتري نجس يركب لوم ربع سراويت أمريكا بزهبو مجلسي أب تنقدموت 24 ساعات زخونة مركب نزع صوات حيسا كم زي حلفت بمرقات نتزوبا أب تحت أطورية يوم هلاو أفليت شدشنا نقد مراخب حانتنا تشاينا نداد سكم مركب حويسو بتأزاز حالتات أمريكا أوش مد عمان ندحرت كملسا تجديدنين نزني أمريكا مرقات سعيبو إيران حدقنا وتهدرو مدنقطع أم حلالفا عزازي ما أكلاي إز سراويت إيران زخونة علي عبد الله أمريكا نزي مرقات انتقط إلاتون نقدوين مراخبن نداد زس كمان إيران حدقان تفتيرا نزي سممع تغسو الدوم مبال كم زت أحسطو كؤطوري كبل بترقات انكيهم كم جبر ملسناي زدما حيلتات إيران نملأ على موقع عزيا بحري بمولو النت أو كم زبلوا أفراريهم عبد الله حيلتات إيران أوشمت فارس بحر عمان إح بحرن زخون السدد كونه أتاويتات كحلف أيكن فك إدنينا بمبال نتقول فيني على متحلال في مايات بمولو النت كعت ومخانم أفليتهم أزي بعلي عبد الله زت تغسس من معتقس الدوم مبال دحري شدش سمونات كوينات موقع أمريكا إسرائيل بحدو وجن إيران دما بيتخال وجن بعلت شمون تنمية زيازة أوجه جزياوي سمميعيوم إذن إيران متنقطان ما أكلاي مبرا أبجاف عبي قطباون وتهدراون جدل زن التلوئيو علي عبد الله نوشمت فارس بحر عمان إح بحرن بحنساب كعت ومفر الروحو إيران نتبع على أتقوط أتروس ببحر هرمز رح سيكونس بمنجدي محازوتا زخون حوتينا يمن نتأزيو استراتيجيكاوي زخونة تسبيب بحري بابي المندوون كتعطسو عام خمزة لوازم محلالفهم الاختيوم إذ انت خوينو على موعداغا ندادن موقع عزيا بحرن بملؤ كلمسن مل علم أب كبير قطباوي ودقت كأتو يخيليوم إذن بحر مفر رح الوترن أنها لو كنسو اتي أب مود أتا صومون أب باكستان بزي سممع فشلو زنبرة زت السلام داق ماي تنفاس صغ إلهم غازيتا وول ستريت جورنال كم تسأتسبو وكالتا أمريكان إيرانن قوام السممع سلام نمبصح قوان تفشلو جناخه نابت أرب إذا زتن مملاس أب سممع بتحنا لوا ولا قال لك عبوتان علتنا يتزته زاجت بنصور أنت زيت وسنة اتحدش زوريا زته داق ماي أب رأس ختما باكستان إسلام آباد ككايد تثبيتي جبر وهاب قال مينستر قدات وصائي إيران إسماعيل باقائي أب سومناو غازيطاوي مغلطيو بمنغونينت باكستان زغبر تزواوار ركب مس أمريكا يقصل مهلاو أرغاغيصوم كاب سنبت جميرو اتلوخ إيران ناب طهران دحر مملاسو بمنغونينت باكستان حيالو ملእኽትታት ተለዋዊጥና ኢና ክብል ኣፍሊጡም ንሱ ብምውሳኽ ሎምውን ነታ ኣብ ኢስላማባድ ዝተጀመረ ዘተን ምቕፃል ልኡኽ ናብ ፓኪስታን ክኸይድ ዝለዓለ ተኽእሎ ኣሎ ክብል ሓቢሩም ኣብዚ ሓድሽ ዘተ ምምሕዳር ትራምፕ ንእሽቶ ስምምዕ ዘይኮነስ ታሪኻዊ ዓብይ ስምምዕ ንምፍራም ዝደሊ ዘሎም ምክትል ፕሬዝደንት ጄዲ ቫንስ ከም ዝገለጾ ፕሬዝደንት ትራምፕ ዝደልዩ ስምምዕ ኣሜሪካ ነቲ ኣብ ልዕሊ ኢራን ዝገበረቶ ናይ ባሕሪ ዕፅዋ ከተቋርጽ ማዕቀባት ከተልዕል ከምኡውን ኣብ ወጻኢ ባንክታት ተታሒዙ ዝርከብ ቢልዮናት ዶላራት እኩብ ገንዘብ ናይ ኢራን ክትፈትሕ ዝብሉ ዘጠቓልል እዩ እዚ ኩሉ ረብሓታት ግና ኢራን በኣንጻሩ ኒኩሌራዊ ትምኒታታ ከተቋርጽ ዝብል ጽኑዕ ቅድመ ኩነት ዘለዎ እዩ ኣቀዲሙ ፕሬዝደንት ትራምፕ እቲ ኩናት ኣዝዩ ናብ ምዝዛም ቀሪቡ ከም ዘሎን ኣብዘን ዝመጻ ክልተ መዓልታት ዘተ ኣብ ፓኪስታን ክቕጽል ከም ዝኽእል ተዛሪቡ ነይሩ بوجن إيران جنا باقعي أمريكا بزعبا إيران نيوكليراوي أطوار تدليا إلى التقرب خصي بمنساق نيوكليراوي مدوبهم سلامة ومخانو دقيمو أرقاقيت اللهم إيران بمسرة دليتاتها نيورانيم ناي ممعبال مدبا كتقصل اللوا كبلو كوان تقلتسا جناخا نمزاراربي معطن مخفات أب درجان عينتن ممعبال يورانيم زتك جبر يكالي بمبال تعاص أفنة أرئي اللهم እታ ኣሜሪካ ታሪኻዊ ዓቢ ስምምዕ እትጠልቦ ዘላ ፖሊሲ መንግስቲ ትራምፕ ነዚ ኩናት ሓንሳብን ሓዋሩን ንምፍታሕ ዘለዎ ባህጊ ዘመልክት እዩ ንትራምፕ በብንእሽቶ ዝግበር ስምምዕ ኣይዕግቦን እዩ ንሱ ኒክሌራዊ መደብ ኢራን ብምሉእነት ብምውጋድ ኣብ ክንድኡ ነቲ ምርጋጥ ብምልዓልን
ቢልዮናት ዶላራት ብምፍታሕን ኢራን ናብ ዓለማዊ ቁጠባ ክጽምበር ከም ዝደሊ ገሪኡ ንነፍሱ ዘቕርባ ወሃቢ ቃል ኢራን እስማዒል ባቃኢ ዩራኒየም ብዛዕባ ምምዕባል ዘተ ክግበር ይከኣል እዩ ምባሉ ኢራን ነቲ ናይ ኣሜሪካ ሓሳብ ተቐቢላ ኣብ ኒኩሌራዊ መደባ ዓብ ስምምዕ ክትገብር ድልውቲ ምዃና ዝሕብርን ንዓለም ድማ ተስፋ ዝህብን ፖለቲካዊ ምዕባለ እዩ ኣሜሪካ ነዚ ዘተ ሰላም ኣብ ትሕቲ ከቢድ ወተሃደራዊ ጸቕጥን ምፍርራሕን ንምክያድ ኣብዘን ዝመጻ መዓልታት ብኣሽሓ ዝቑጸሩ ተወሰኽቲ ሓይልታት ናብ ማእከላይ ምብራቕ ከተዋፍር ምዃና ሰበስልጣን ኣሜሪካ ኣፍሊጦም ዋይት ሃውስ ንጣህራን ነቲ ናይ 6 ሰሙን ኩናት ደው ዘብል ስምምዕ ሰላም ንኽትቅበል ጸቕጢ ምግባር ቀጺሉሎም ምስ እዚ ብዝተኣሳሰር ብዛዕባ ምዕባይ ወተሃደራዊ ህላወ ኣሜሪካ ሕቶ ዝቐረበላ ወሃቢት ቃል ዋይት ሃውስ ካሮላይን ሊቪት ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ብጥበብ ኩሉ ኣማራጺታት ኣብ ጠረጴዛ ኣቐሚጡሎ ክትብል መሊሳ ሊቪት ብምውሳኽ ኢራን ነቲ ኒኩሌራዊ ትምኒታታት ዝድርስ ስምምዕ ንኽትቀበል ዝግበረላ ጸቕጢ እናዓበየ ክኸይድ ምዃኑ ኣስሚራትሉ ኣብ ማእከል እዚ ወተሃደራውን ዲፕሎማስያውን ወጥሪ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ብዛዕባ ቻይና ዘገርም ሓድሽ መርገጺ ኣንጸባሪቑ ትራምፕ ኣብ ማሕበራዊ መርበብ ትሩዝ ሶሻል ነቲ ጸቢብ ባሕሪ ሆርሙዝ ንቻይና ብቀዋምነት ከፊተዮ ኣለኹ ብምባል ቻይና ብኡ ንብኡ ኣዝያ ሕጉስቲ ምዃና ገሊጹ ትራምፕ ኣብ ጽሑፉ እዚ ንዓኣቶም ኢለ ዝገብሮ ዘለኹ ከምኡውን ንዓለም ብምባል እዚ ኩነታት ዳግማይ ኣይክፍጠርን እዩ ኢሉሎም ትራምፕ ንፎክስ ቢዝነስ ኣብ ዝሃቦ ቃለ ምሕትት ከም ዝገለጾ ንፕሬዚደንት ቻይና ሺ ጂንፒንግ ንኢራን ኣጽዋር ከይሰድድ ከም ዝነገሮን እወታዊ ምላሽ ከም ዝረኸበን ሓቢሩ እዚ ዝኸውን ዘሎ ወሃቢ ቃል ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ቻይና ንኢራን ወተሃደራዊ ደገፍ ትገብር ኣላ ዝብል ጸብጻባት ብምንጻግ ኣሜሪካ ተወሳኺ ቀረጽ እንተደኣ ገይራ ናይ ግብረ መልሲ ስጉምቲ ቻይና ክትወስድ ምዃና ድሕሪ ምጥንቃቕ እዩ ትራምፕ ብሓባር ብጥበብን ብጽቡቕ እንሰርሕ ኣለና እዚ ካብ ምውጋእ ኣይሓይሽን ዶ ድሕሪ ምባል ብኣንጻሩ ንዓለም ከፈራርሕ እንከሎ ግናኸ ዘክሩ ምውጋእ ንኽእል ኢና እንተደኣ ደሊና ካብ ዝኾነ ካልእ ሰብ ብዝበለጸ ንዋጋእ ኢና ብምባል ወተሃደራዊ ሓይሉ ኣዘኻኺሩ ትራምፕ ነዚ ዲፕሎማስያዊ ምዕባለታት ብምጥቃስ ኩናት ኣዝዩ ናብ ምዝዛም ቀሪቡ ከም ዘሎን ናይ ሰላም ዘተ ክቕጽል ምዃኑን ደጊሙ ኣረጋጊጹ እዚ ናይ ትራምፕ ስትራቴጂ ነቲ ኣብ መንጎ ኢራንን ቻይናን ዘሎ ምሕዝነት ንምፍታሕ ዝዓለመ ዓብይ ጂኦፖለቲካዊ ፀወታ እዩ ቻይና እታ ዝዓበየት ዓዳጊት ነዳዲ ኢራን እያ ትራምፕ ፀቢብ ባሕሪ ሆርሙዝ ንቻይና ብቀዋምነት ከፊትዮ ኣለኹ ብምባል ቻይና ንኢራን ኣጽዋር ክሳብ ዘይሃበት ነዳዲ ብነጻ ክትወስድ ፍቃድ ይህባሎ ማለት እዩ እዚ ማለት ቻይና ኣብዚ ኩናት ንኢራን ክትድግፍ ዘለዋ ድሌት ይንኪ ምክንያቱ ቻይና እትደልዮ ነዳዲ ብዘይ ፀገም ብኣሜሪካ ይፍቀደላ ስለ ዘሎ ዝኸበርኩም ተኸታተልቲ ኤርትራን ሚድያ ኔትወርክ ንሎሚ ኣብ ማእከላይ ምብራቕ ዘተኮረ እዋናውን ዕምቆት ዘለዎን ዜና ኣብዚ ተፈጺሙሎም ሓደስቲ ምዕባለታት ምስ ዝህልው ብቐጻሊ ከነቕርበልኩም ኢና ንቻነልና ኤርትራን ሚድያ ኔትወርክ ሰብስክራይብ ምግባር ኣይትረስዑ ሰናይ ቅነ